سلام كبراتنا فتحاتنا تخطيتنا يوم أديتم شانال خميل لهم باي وجن بجابير مسكين صباح الله سلام كبير عمله كلاتنا لهم خاب حدش كستو ترخنا لنا ناي حالة زقت سلامات بارتيتو مالتي زي مصحف زيها كان بواي بزحزنا أيام مسرت كلا يكفل مسئل لهم مالتي سكعم وداتا تخطيتهم مالتي تقومكم بتري حمشة الشرعي منام دولنا الكفال بتعمي عميق زخنا حسابات لزلو كام يقرش أتم تكاتلو مع طعمكم يا قد المجزاء ما يدريكم مني إحنا كنا زبيت حدثنا نصحهم سبسكرايب ندعوكم بيتسابكم بيتسابكم دمو لايك نزل فيديو جمروا معنا مناتنا كلكم بقى صح أتم سمعكم لهم لحواتكم أكافل راح سمعكم صعيدون معنا لحواتكم أكافلهم أمن تأينا قاريس أنانيرنا مالتي أبز على التحساسنا على من زبل أو قاريس أنانيرنا مالتي كذيك سكاب زي من وحم مستوسنة لارجع 15 دقيقة أنا من تجرنا كينوح نقارن زينا مالك خطترني التحساسة علم أو صوتا يبي التحساسة علم أو صوتا على علم فقاد سجوم من فقاد نوصل تجزأ يجيرهم بتزازن بفقر زيادين زنور سبات كم زنورو كون فقاد سجوم جزي وم نعو تجنيحهم زنور سباتهم بزحتيهم عالم كابسوتر كوا كم تمسحف قدوس نجرنا نسجان نفتوتن تجزيهم مدري زركوس سوات منبارهم عزبنا بتفقات ما يعيه عزبنا لوط دما بحوي صدومن قمران دما عزبنا لوط دما بحون صدومن قمران عزبنا نمرد ننبعلهم يقول عزبنا نمرد دما ننوعلم بزي مسمع بحادة منبر أو يوم تبتينهم إيوم زي فترات معرف شو عتا فقدي 10 شو عتا سكاب 20 سنستنزلو يقول أزيون أو عالم فتوة سجان فقار سجان زحاليهم نعقو تجزأتهم زخون سبات تمنيتهم دليتهم وسن سلزي ولو كعكتبون عرسهم نخجزو سلزي فقدون جناخة طفأتني النت سلز سمعومن هلنا عرفتي سلز زخالومن نهلنا مأماني مخنيات عم إلاش يصمدوا زيهم ثمانين بحاجات النور سبات مالتي سلزي فتوة تسقوم زعجب إنما مسلهم بزرخوا تجنيحهم بمخاد كسكا نودي نقال ممرعة بصيحهم على عالم ون مثل بزبل فقيرات اللوم تحنقوا من الله زي دما أب قدمي እግዚአብሔር ጽዩፍ ዝኾነ ተግባር ዘርኢ ወዲ ሰብ ንኽጣፍ ሰብ ንንዋዕሉ ንኽዋዳ ሕልን እስኢኑ ክባኽንን ዝገብር ሰይጣናዊ ተግባር እዩ ይብል እዚ ነገር እዚ ኣጸያፊ ነውሪ ኃጢአት ገበን እዩ ከይባሃሉ ድማ ጾታ ብዝብል የለን ክስካብ ምባል በጽሖም ጾታ ዝብል የለን ክስካብ ማልሲ በጽሖም እዮም ብኽልተ ከፊሎም ድማ sexual identity كون gender identity ماشي انجليزي إلهم دما بمفلاي سب أب سبنتو زلو ناي سمعيت أكل sexual identity كفال أكل كفلة يكال إمبر بصوتا gender identity كفلة أيكلنيو هذه زلو مفلاي دما صوتا محبرسب زهاو ينبر كاو كومو خوينو أيكونن صوتا سي بمحبرسب زهاو دا ينبر كومو أيكونن سلازي ودي قوالي يكبل يخيليو ويقود قالون ودي يكتبل تخيليا يولو اوكي ازي التحساس وزي فتاري لنا مبال زوسد سيد انا وحساب ايو قدس باولوس ون ازي كفاءات دق سبات كገልጽ እንተሎ ቁጣ እግዚአብሔር ኣብለሊ ክፋኣቶም ብዓመጽን ንሐቂ ዝኸወልዋ ሰባት ካብ ሰማይ ክገልጽ እዩሞ እግዚአብሔር ስለዝገለጸሎም እቲ ብዛዕባ እግዚአብሔር ክፈልጥዎ ዝግባእ ካብኣቶም ግሉጽ እዩ ዘመኻነይዎ ምእንቲ ክስእኑ እቲ ዓለም ካብ ዝፍጠር ጀሚሩ ተርእዩ ዘይፍለጥ ባህሪ እግዚአብሔር ዘለዓለማዊ ኃይሉን
ملكوتن بتسفطره فطرت أصبيقو تجهده እግዚአብሔር ናፈለጥዎስ ከም አምላኽነቱ አያኽበርዎን እግዚአብሔር ናፈለጥዎ ከም አምላኽነቱ አያኽበርዎን አያመስገንዎን እኳ ዳስ በሐሳባቶም ኮንት ኾኑ እቲ ዘስተውዕል ልቦም ጸልመታ ለበማት ኢና ኳን ተወሉ ዓሸታት ኮኑ ክብሪ እቲ ዘይመውት ንአምላኽ ናብ ምስሊ መዋት ሰብን አዕዋፍን እንበር አዕዋፍን አርባዕተ መሓውር ዘለዎም እንስሳታትን ናብ ደመም ዝብልን ለወጥዎ ስለዚህ እግዚአብሔር በትምኒት ልቦም ንስንሳቶም ሰብነቶም ከሕስሩ ንርኽሰት ሓሊፉ ሃቦ እዚ ከዓዩ እቲ ሓቂ እግዚአብሔር ናብ ሓሶት ስለ ዝለወጥዎ ክንዲ ፈጣሪውን ንፍጡር ስለ ዘምለኹ ዘገልገሉን እዩ ንሱ ግና ንዘለዓለም ብሩኽ እዩ አሜን ይብል በዚ ምኽንያት እዚ ከዓ እግዚአብሔር ንዘነውር ፍትወት ኣሕሊፉ ሃቦም ደቂ አንስትዮ እንታይ ተረፋ ነቲ ጾቶን ጾታዊ ባህሪኤን ሓዲገን ንጾታዊ ባህሪኦም ዘይግባእ ፈጸማ ሰውቱውን ካብኡ ነቲ ምስጓል አንስተይቲ ዝፍጸም ነውሪኦም ባህሪኦም ሓዲጎም ንስንሳቶም ብፍትወት ነደዱ ሰውት ኣብ ሰውት ነውሪ ገበሩ ነቲ ዝገበርዎ ስሕተትውን ጉቡእ መቕጻዕቲ ኣብ ርእሶም ኣውረዱ ከምቲ ንሳቶም እግዚአብሔር ዝፈልጥዎ ከምቲ ንሳቶም ንእግዚአብሔር ክፈልጥዎ ዘይደልዩ እግዚአብሔር ከዓ ነውሪ ንክፍጽሙ ንዘይስተውዕል ኣእምሮ ኣሕሊፉ ሃቦ ስለዚህ بعمጽ بخفአት بسيسኝነት بقنአት بقتለት بባእሲ بمጥፍፋ بእከይ ሙሉአት ኮኑ ከምኡውን ስብሰም ዘጸልሙ ሓመይቲ ንእግዚአብሔር ዝጸሉ ዑብያት ተጃሃርቲ ክፍአት ዘአልሙ ወለዶ ንዘይ እዘዝን ዘስተውዕልን ጠላማት ፍቅሪ ዘይብሎምን ጨካናት እዮም እዚ ካይኣኸሎም ከዓ ነቶም ከምኡ ዝገብሩ ይተባብዕዎም ሮሜ ምዕራፍ 1 ካብ 18 እስካብ 32 ዘሎ ማለት እዩ ጾታ ዝብል ካበይ መጽኡ ጾታ ዝብልሲ ካበይ መጽኡ ንዝብል ሕቶ ክልተ ሓሳባት ክነልዕል ይገብረና ክፍጠሩ እንተለው ዝተባሃለ ነገርን ዓለም ንደቂ ሰባት ዝጽውዕሉ ናይ ሓባር ስምምዕ መሰረት ብምግባር ይኸውን በዚ መሰረት እዚ እቲ ቀዳማይ ፍጥረት ዝፈጠረ አምላኽ ነቲ ቀዳማይ ፍጥረት ዝፈጠረ አምላኽ እዩ ናፍቲ ቀዳማይ ፍጥረት ዝፈጠረ አምላኽ እዩ ዝወስደና እግዚአብሔር አምላኽ ናይ ኩሉ ፍጥረት ፈጣሪ ስለ ዝኾነ ኩሉ ፍጥረት ስርዓቱ ሒዙ ክኸይድ ዝገበረ ፈጣሪ እዩ ካብዚ ብምባል ከዓ ደቂ ሰባት እንትፈጠር በአምሳሉ ገይሩ ተባዕታይን አንስታይ ዝብል ጾታ ሂቡ ፈጠሮ ስለዚህ ይብል ጾታ ብማሕበረሰብ ዝተዋሃቦ ዘይኮነስ ብተፈጥሮ ዝተዋሃበና እዩ ዘፍጥረት ምዕራፍ 1 ፍቅዲ 27 ክንርኢ ንኽእል ብተፈጥሮ ናይ ደቂ ሰባት ናይ ሓባር መጸውዒ ሰብ ዝብል እንትኸውን ውልቀ ድማ ተባዕታይን አንስታይን ገይሩ ፈጠሮ ስለዚህ ክፍለ አካል እንትፍለ ወዲ ተባዕታይ ንወዲ ተባዕታይ ወይም ተባዕት ወልድ ብእሲ ብምባል ዝግለጽ እንትኸውን ብግእዝ ማለት እዩ ንወዲ ተባዕታይ በትግርኛ ካብኡ ደሞ ተባዕት ደሞ ካብኡ ወልድ ደሞ ካብኡ ብእሲ ደሞ ብግእዝ ማለት እዩ ንጓል ደሞ አንስት ወይም ብእሲት ወለተ ሄዋን እናበለ ይገልጽ እቲ ካልኣይ ድማ ኣብ ዓለም ዘለዉ ደቂ ሰባት ብዕሊ በአግባቡ ነገር እንተርኢና ድማ ንወዲ ተባዕታይ ንጓል አንስተይቲ ብምባል እዩ ኣብ ዓለም ንዘሎ ማለት እዩ ንወዲ ተባዕታይ ንጓል አንስተይቲ ብምባል እዩ እዚ ከዓ እዚ ዓለም ካብ ዝፍጠር ጀሚሩ ናይ ዓለም ሓበራዊ ኣረዳድኣ ኣጸዋውዓን እዩ ዝጥቀመሉ ቃላት እውን ብጾታ ንዝራውሑን ንዝዋለዱን ኩሎም ንሳ እናተባሃሉ እዩ ዝጽዋዕ ስለዚህ ስቕ ኢሎም ክጥቀሙሉ ደልዮም ዘይኮነስ ከምቲ ቅዱስ ጳውሎስ እቲ ተፈጥሮ ባዕሉ ኣያስተምህረኩም እዩ ቀዳማይ ቆሮንጦስ 11 ፍቅዲ 14 ዝበሎ ተፈጥሮ ስለ ዝምህሮም እዩ ፌሚኒስት ቲዮሪ ይብል ፌሚኒስት ቲዮሪ
تاي مالتي زي كس كنريو دك أنستيو كلا نقول وي مثلنا يتحلونا نزل عين سكخنا ريان ساتن كتايو لا أخنا ويقول فيمينيست تيوري بيل فيمينيست تيوري كل حسابي بيل فيمينيست تيوري زبهال كل حساب زلون دك أنستيو معرنت يكبر لبلاي أي معرنت يكبر زبلا كوينن سكاب حجي دما معرنت دك أنستيو أي تخبرن بزي مخنيات دما دك تبعتيو ندك أنستيو زلون زتزانا بعد خكل زي كونا الرأيو يبلع مخنيات دما دك تبعتيو صحف كابز جمر الأوان يبل أزي قلب بجيرنا نرأى مالتيو مخنيات بقوي حساب سلالخوانا مالتيو مخنياتو دك تبعتيو صحف عاوز جمر الأوان دك أنستيو صقعتنيا تجزأي تنبر عرسن زي كلا عرسن زخلا أيكونن مأنتي كيسمعن صوتان مفلاي أبز جورلو أصاوعن مرأي يكاد إيو أبنت صحف إنجليز لا إنجليز نخدنا إنجليز تخلقات خليهم لين خلقن سجمي ولين تعجس مالتي دك أنستيو نفس صحف إنجليز تنخير نسون مبال هي نبل مالتي هي ويم HE مالتي HE يبهال نسان مبال دما نايب على فيدل كلوا ناتجبأ ناي تبعتاي صقعتنيا إخي نمبال أو كلمة S فيدل بموسخ شي بلا ماي SHE سلازي تا SC ناي صقعتنيا دك تبعتينا هي تايلنا HE يحكيلو بقدمي أخذت تمثل S تمثل ما شي تكون لا مالتي تاي ما إلهم فيدل بموسخ شي إلهم وا كم ودما ود تبعتاي من أوكي من ويم MAN مالتي MAN يبهال قال نمبال دما قدميت واي وسخلا فيدل زب دما بموسخ ومان ويم داولي او توسيخ وماد نفس نود تبعتاي داولي او إلهم واي يبلع بتوسخ دما دك أنستيو እግዚአብሔር በዲልና እዩ ምክንያት ድማ በመጀመርታ نود فطيرو ድሕሪኡ ጓል ፈጢሩ እዚ ድማ ማዕረ ክኾን ስለዘይደ ማዕረክ ንኮን ስለዘይደለ እዩ ይብላ ወይ ጉድ እስክንስማ ዚያ ወድና ለና ደወዱ ንምዃኑ ጓል ማዕዝያ ተፈጢራ ይብል ንምዃኑ ጓል ማዕዝያ ተፈጢራ ማዕረ ድዮምከ ይብል እግዚአብሔር ንሰብ ክፈጥሮ እንተሎ ንወድን ጓልን በሐንሳ እዩ ፈጢርዎ ልብ ንበል ክልተ ሰብ እስከሚገር በሓደ ክፍጠር ይኽእል ንብል ኢና ግን ሓዝ ማለት ከዲዩ ባዕሉ በሐንሳ እዩ ፈጢርዎ እግዚአብሔር አምላኽ ንአዳም ከቢድ ድቃስ አምጻአሉ ደቀሰውን ካብ ጎኑ ሓደ ዓጽሚ ወሲዱ ድማ ነታ ስፍራ ብስጋ መላአ እግዚአብሔር አምላኽ ድማ ነታ ካብ አዳም ዝወሰደ ዓጽሚ አንስተይቲ ገይሩ ሰራሓ ዘፍጥረት ምዕራፍ 2 ፍቅድ 21-22 ዘሎ ከም ዝብለና ካብ ከሊእ ቦታ ኣይኮነን ሄዋን ዝፈጠራ ግናኸ እታ መጀመርታ ዝተፈጠረት ዓጽሚ እያ ግዝፈት ሰብ ዝገበራ እምበር ማዕረ ምዃኖም ድማ ካብ ርእሱ ዓጽሚ ወሲዱ ዘይምስርሑ ልዕሌኻ እየ ብምባል ልዕልነት ከይስምዓ እዩ ካብ እግሩ ዓጽሚ ዘይምውሳዱ ድማ ተገዛእነት ከይስምዓ ማዕረ ኢኹም ንምባል ካብ ጎኑ ዓጽሚ ወሰደ ነዚ እውን እዩ ማዕረ ገይሩ ብሓደ ከም ዝፈጠሮም ንምግላጽ እግዚአብሔር ብመልክዑ ንሰብ ፈጠረ ብመልክዕ እግዚአብሔር ፈጠሮ ተባዕታይን ኣንስታይን ገይሩ ድማ ፈጠሮም ዘፍጥረት ምዕራፍ 1:27 ንሰብ ፈጠረ እዩ ዝብል ኣብዚኣ ንሓዝ ንሰብ ፈጠረ እዩ ዝብል እምበር ንሰብ ድማ ተባዕታይን ኣንስታይን ሰብ ድማ ሰባዕታይን ኣንስታይን እዮም ንሰብ ፈጠረ እዩ ልምበይ ነተንስተይቲ ወይ ከዓ ንወዲ ተባዕታይ ንበይኖም ኣይፈልዮም ማለት እዩ ኣይፈልዮም እንታይ ዳ ንሰብ ፈጠረ እዩ ዝበለ ሰብ ድማ ሰብ ዝተባሃለ መን እዩ ተባዕታይን ኣንስታይን ብቻ ልወዲ ኮነ ሰብ ልበሃል ክልተ ኣካላት እዩ ተባዕታይን ኣንስታይን ስለዚ ማዕረ ኢና ማለት ምስ ደቂ ተባዕትዮ እዚ ከጠናኽሮ እንተሎ ከዓ እግዚአብሔር በታን አዳም ዝፈጠረላ ማዓልቲ ንሰብ በአምሳል እግዚአብሔር ፈጠሮ ተባዕታይን ኣንስታይን ገይሩ ድማ ፈጠሮም ባረኸንኩን በታ ዝተፈጠሩላ ማዓልቲ ከዓ ስሞም አዳም ኢሉ ሰመዮም ዘፍጥረት 5:1-2
ቅዱስ ጳውሎስ معار مخانم انت جلس بكريستوس تتأمقكم كلكم معار مخانم زستابلسي بكريستوس تتأمقكم كلكم نكريستوس لبسكم وإخوم كلكم بإيسوس كريستوس حدائكم بزي أيهداوي وي غريكاوي باريا شوا تبعتاي وي أنستاي زبال أفلالي يلن غلاطيا معراف 3 فقدي 28 دك أنستيو أو هيوت قدسنا يبل دك أنستيو كندي دقيقة غيرنا 15 بيانس غيرنا هنا تزينو حد صدقي ما انتي دس لابلنا خنسوم عمالتي دك أنستيو هيوت قدسنا لبل نقصالك نرينا مالتي دك أنستيو كم عينت قدسنا كنكدكم زلنا دم بغيرو وج غيرو زمهرنا اينا نقصالك እግዚአብሔር አምላክ ሰናይ ፈቃድ ኮይን ክንቅጽላይና ማለትዩ በዚህ ደማ ዝነጥረን ዝወደቀን በአፈሪያን ቅዱሳን ሊቃነ መላእክት ተአረበለይ خالد ክርስቶስ ታምራኸ ሰላም እግዚአብሔር አምላክ ሰላም ይሁን ስሙዕ ለኛ ወንበረና ይድረና